ستگرو جي چرڻ ۾ رکجو، شرڻ ۾ رکجو، هردم توهان جي لگن ۾ رکجو. سک جا اجالا هجن، چاهي دک جا انڌيرا، جيڪو به هجي، پنهنجي مگن ۾ رکجو. ساهن جي مالا، سمرڻ جا موتي، من نه ڀٽڪي جپڻ ۾، اهو هميشه رکجو. پلڪون مونديان ته توهان جا درشن ٿين، هر دم انهي ئي تڙڦڻ ۾ رکجو. جڏهن ڪوئي سمجهي ئي نه ته ان کي سمجهائڻ جي ضرورت ئي ڇا آهي؟ جڏهن ڪوئي مڃي ئي نه ته ان کي ٻڌائڻ جي ضرورت ئي ڇا آهي؟ جنهن رشتن ۾ هڪ ٻئي جي فيلنگ جي رسپيڪٽ ئي نه هجي، ان رشتن کي زبردستي کيچڻ جي ضرورت ئي ڇا آهي؟